نبی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ. اگر ایک دفعہ تسی بھی ادھر کہہ دو میں دعوے نہ کہنا کہ تواڈے دامن جڑے نہ رحمت نال بھر جان گے, لیکن آواز دل دی ہونی چاہیے. یا رسول اللہ یا حبیب اللہ. اسی جننے بھی بیٹھے ہیں شاہ جی آگے, میں دو ہی شیر کہنے نے. ایک کرسی ایتھے نہ دوسری لے آو, کوئی صوفہ نہ رہے صوفہ میں دے دوں. نعرہ یا رسول اللہ یا حبیب یار سارے. یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب. بس آبا جو الفاظ ہیں وہ سمجھ میں ہے, جب زور بھی لگے تو لفظ پڑھنے پڑے. جن بندے بیٹھے ہو میں بھی بچے, یہ سارے کا سارے دی یعنی حال وارد گل ہے. بس میں زیادہ وقت نہیں کیونکہ شاہ جی تشریف لے آئے, اگر ایک دو چار منٹ نہ ہو دے تو میں پویں تین چار شیر کہندا. میں ہوں دو ہی پڑھنے, کیوں کہ جس بندے سید دا احترام نہیں نہ کیتا وہ سمجھے وہ دا ایمان چ دخل ہی کوئی, کیونکہ ایمان جڑا ہے سیداں دے گھروں ملدا ہے. دین بھی سیداں کولوں تے ایمان بھی سیداں کولوں تے اسلام بھی سیداں کولوں. میں کوئی شاہ جی دی کمپین نہیں کر رہا, میں حق دی گل کر رہا. جڑا حق نو حق نہ کہے اودے تے وی لعنت ہوندی ہے. بولو یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا حبیب اللہ. رام دین لے کے آوا
رسول اللہ غریبی سوا جوان تو پلے اور کچھ بھی نہیں غریبی سوا جوان تو پلے اور کچھ بھی نہیں جے آوتے تسا لئی کی لے آوا یا رسول جے آوا تے تسا لئی کی لے آوا یا رسول. آخری شعر سنیے گا. اللہ تعالی سادات کا سایہ ہمارے سروں پہ قائم رکھے. بس ایک تواڈے والوں بھی میں کہہ رہا ہوں, میں پیراں نوں کہہ رہا ہوں کہ ساڈی سفارش کرو تے ساڈے والوں تسی بھی کہہ دو کہ یا رسول اللہ کہ جناب زہرا دا صدقہ نہ ساڈے عیباں نوں ویکھو. جناب زہرا دا منگتا ہر دم دعا